صباح الخير خوتي. الوغ كيما قلت لكم البارح في لو جروب ديال كومبيس فرانس، قال لي ان بروبليم تكنيك في لي فيديو ديال لو لوايي و لا كرياسيون دو كونت بانكير. دونك و ديجا تلقى مشكل لان كندير دي فيديو طوال وما عنديش شويه ما عنديش اصلا كونيكسيون تنجلس مع شي صحابي. دونك كناخد بزاف ديال الوقت باش نبيبليي. دونك كنحاول ندير داكشي باختصار. الوغ في لي دو بروميير جورني ان فرانس، دونك جلست عندي فامي فرونسيز، دونك لقيتها باغ ان سيت اللي هو كوتش سيرفين. دونك سي فاسيل، تدخل لو سيت كديرو سو كونيكتي باغ فيسبوك، تقيدو لي انفورماسيون بيرسونيل ديالكم، ابخي فو شيرشي لا فيل اللي غادي تمشيو ليها. دونك تلقاو الناس اللي غادي اللي تي كيزوفر لور هيبرجمون. دونك vous envoyez des messages par temps et qu'elles signent leur réponse. Donc je viens de dire que la famille, je viens de dire la gare, le train. Donc valise. Après jusqu'à ce que le maire ait le loyer. Donc qu'il y ait des sites en France les clics que les gens les appartements les studios. Donc qui est le bon coin, qui est Locavis. Donc tu les sais maintenant. Donc malheureusement garde on est les titres pour des carons ou des dossiers elle date qu'on aura des agences. Donc d'où si on après après what ça vient là a été les collègues qui ont un studio sur son immeuble. دونك مشيت شفتو بامال عليه. دونك سنيت الكونطرا مع السيد. دونك لو كونطرا د باي راه عادي، تيقيد غير لادريس ديالو، لادريس ديالك، شحال خلصتي في لاكوسيون، شحال خلصتي في لوايي. دونك داكشي عادي، غتبقى عندكم اون كوبي وعندو هو عندو اون نوتر كوبي. غادير معاكم غادي يشوف الدار شنو فيها، زعما اللي كان خاسر اللي مزيان، حيت ملي كنتي تخرج تعاود يقلب لا ميم شوز. الا قلت خسر شي حاجه كتخلصها. او طلبوا منو اون كيتونس دو اون كيتونس باردون دو لوايي، لان غتدفعكم في الكرياسيون دي كونت. دونك maintenant nous avons la création du compte bancaire. دونك فاش نمشي عندهم خاصك ضروري اون ادريس. دونك لا بروميير ايتاب تقلبوا على اون ادريس فين جالسين. دونك ابري تعطيهم لو باسبور ديالك، اتيستاسيون دانسكريبسيون في اون ايكول، اي لو كونترا دو باي اي لا كيتونس دو لوايي. ولا الناس اللي مابيرجينك غادي يعطيوك اون فاكتور دو دي اف ولا فاكتور دانترنت et une copie de leur identité. La carte nationale ou le passeport lesquels. Donc voilà, on a les deux choix. Après ça fait, tu as les offres de l'homme. Donc à ce qu'on dit, tu as un chéquier, carte guichet, étudiant et l'assurance d'habitation, une darolia. Donc le tout, comme il y a LCL, 3 euros l'année. Voilà. Donc quelques conseils. Hawl djou معاكم les papiers de fait sur le visa, les fiches de paie de vos parents, les capacités financières, l'attestation de blocage, etc. Donc voilà, c'est tout. C'est chose qui est à وي تفكرت بالنسبه لي قام مشكل ولقى الناس غير اللي يطلبوا دي غارون. دونك ليتا بو سونجاجي كوم غارون لي ستيديون اترونجي، هادي كاينه. سولو على لا كلي في فوتر فيل، ما بقيتش عقل بالضبط شنو كتعني. المهم غير كتبوها في جوجل وحاولوا تقلبوا عليها في فوتر فيل. كيما قلت لكم كاين الناس اللي ما عندهمش غارون في لا فرانس. دونك ليتا elle se porte comme garant pour vous. Ok, il y a une deuxième possibilité, la banque peut se porter aussi comme garant pour vous, mais qui marque les comptes, qu'elle tape une adresse, une adresse. Donc, faites le cas là, vous allez à l'école, vous allez à une
اتستاسيون بروفيزوار باش تاخذوا منها بحال اللي غتقولوا هي اللي غتعطيكم الادريس ديالها باش تحلوا لو كونت بونكير. دونك فوالا هادو هما لي اسيست اللي كاينين واللي يقدروا ينفعوكم. دونك لو احتاجيتو اي حاجه نيزيتي با. Ou je vous remercie pour votre encouragement. Ça fait vraiment chaud au cœur. Les quatre chauffes de la sacati choc. Ou c'est mieux le concert. Là les albums sont deux d'abord. Donc merci. Ou nous vous revoyons bientôt. Au revoir.